السلام علیکم، میں ہاں محمد عدنان تے تساں ݙیہدے پئے ہو عدنان کا ولاگ۔ میں صبح اٹھی ہاں، صبح اٹھݨ توں بعد جناب عالی میں سینڈل پائن، سینڈل پاوݨ توں بعد جناب عالی میں ککولی کیتی، ککولی شکولی کرݨ توں بعد میں ناشتہ منگوایا، ناشتہ میݙے کوں آ ڳیا۔ میں ناشتے دی پہلی برکی جناب عالی اپݨے منہ وچ سٹی ہے، ناشتہ لذیذ ہئی۔ ناشتے توں بعد ابو میکوں آکھیا عینکاں جوڑ ݙے، میں عینکاں جوڑ ݙتیاں۔ اس توں بعد میں ابو کوں لبھݨ ڳیا، بھئی ابو کتھن، میں انہاں کوں عینکاں ݙیواں تاکہ عینکاں جڑ ڳیاں۔ میں دروازہ کھولیا، دروازہ کھولݨ توں بعد جناب عالی میں ٻاہر ݙٹھا، سڄے کھٻے، لیکن ابو میکوں نظر نہیں آئے۔ اس توں بعد دروازہ کھولیا، واپس آئے تاں ابو کمرے دے وچ ٻیٹھے ہن۔ میں ابو کوں آکھیا، ابو اے عینکاں گھنو چا، لیکن ابو آکھیا، نہیں، میں اے عینکاں کیتی وداں، او رکھ چا۔ میں آکھیا، ٹھیک ہے۔ اس توں بعد ابو میکوں آکھیا، موٹر سائیکل دی تیل شیل چیک کر، تیں میرے نال جناب لکڑیاں تے آوݨے۔ میں آکھیا، ٹھیک ہے۔ ابو آکھیا، میں وینا پیاں، توں میرے پچھوں موٹر سائیکل گھن کے لڳا آویں۔ حالانکہ میں ابو کوں کافی دفعہ آکھیا کہ تساں میرے نال موٹر سائیکل تے آؤ، لیکن ابو جان آکھیا، نہیں، میں پیدل وینا، توں موٹر سائیکل گھن کے تے اتھے پہنچ، میں آنا پیاں۔ میں آکھیا، ٹھیک ہے۔ میں اس طرح کرنا کرنا میں جناب چھپڑ سائیڈ تے آ ڳیا، اپݨی سائیڈ دا نظارہ کیتا ہے۔ ساݙے چک دی سڑک جیڑھی ہے نا، انتہائی خراب ہے۔ میں اس طرح آرام آرام نال موٹر سائیکل گھن ڳیا۔ موٹر سائیکل ونڄ کے میں سائیڈ تے ہک ٻنے دے کول کھلارا ہے، کیونکہ ابو جان پیدل ہن، ابو جان آنے پئے ہن تے میں جناب ہک سائیڈ تے کھلو کے ابو دا انتظار کیتا ہے۔ اتنی دیر تک میرے کول عوام شوام وی چک دی لنگھدی پئی ہئی۔ میں انتظار کرنا کھلوتا ہم، انتظار کرنا رہیا تاکہ ابو جان آ ونڄن۔ اتنی دیر تک ابو جان آ ڳئے۔ ابو جان کوں جناب نال ٻلہایا ہے، کک ماری ہے، کک مارݨ توں بعد جناب موٹر سائیکل سٹارٹ کیتا ہے، موٹر سائیکل سٹارٹ کر کے ابو کوں نال ٻلہایا ہے اور اساں جناب عالی اپݨے سفر تے روانہ۔ رستے تے وینے پئے جناب عالی، اڳوں ساکوں ٹکریا جناب عالی چاچا حبیب۔ چاچا حبیب آکھیا، موٹر سائیکل کھلارو، میرے نال جناب عالی گھاہ چواؤ۔ میں آکھیا، ٹھیک ہے۔ ابو پیدل ٹر پئے، میں چاچا حبیب نال جناب عالی گھاہ چواوݨ واسطے نال چاچا حبیب دے ٹر پیا۔ ٹردے ٹردے جناب عالی ݙیہدے چاچا حبیب دا گھاہ سامݨے پیا، چاچا حبیب دا گھاہ ٻہوں سارا ہئی۔ اس توں بعد پنڈ ٻدھوائی ہے، پنڈ ٻدھاوݨ توں بعد جناب عالی چاچا حبیب گھاہ چوا کے چاچا حبیب اپݨے گھر ݙے روانہ تھی ڳئے۔ سائیڈ تے لوکاں دیاں پنڈاں پئیاں گھاہ آلیاں، میرا موٹر سائیکل سائیڈ تے کھلوتا ہئی۔ میں وی موٹر سائیکل کن آن کے موٹر سائیکل جناب عالی ٻہہ کے کک ماری ہے، موٹر سائیکل سٹارٹ کیتا ہے۔ موٹر سائیکل سٹارٹ کرݨ توں بعد جناب عالی میرے نزدیک ابو ودا ہئی، میں ابو دے پچھوں وت موٹر سائیکل گھن ڳیا۔ اڳوں جناب عالی ݙیہداں، جیلے ابو کن پہنچاں تاں ابو جناب لکڑیں چھک ہک سائیڈ تے رکھی کھلوتا ہئی۔ میں موٹر سائیکل سائیڈ تے کھلارا ہے، موٹر سائیکل سائیڈ تے کھلارݨ توں بعد جناب عالی ابو میکوں آکھیا، لکڑیاں تیار ہن، توں انہاں کوں ٻدھ تے موٹر سائیکل دے پچھوں جگاڑ لا۔ میں آکھیا، ٹھیک ہے۔ میں موٹر سائیکل ابو دے کہݨ تے پچھوں ٻدھی ہن۔ میں وت جناب عالی اپݨے گھر ݙے شروع تھی ڳیا۔ موٹر سائیکل دے وچ لکڑیاں ٻدھ کے میں گھر پہنچ ڳیا۔ موٹر سائیکل دے وچ لکڑیاں کامیابی نال پہنچ ڳئیاں۔ کامیابی نال پہنچیاں، میں وت لکڑیاں گھر آندا، گھر چا کے لکڑیاں سائیڈ سٹیاں، وت جناب عالی میں گھر ابو دے ونڄݨا شروع کیتا۔ لیکن اتھے میں سلو موشن نال ہک ویڈیو بݨائی ہے، جیڑھی انتہائی مزیدار ویڈیو بݨی اور بڑی چس آئی ہے۔ بڑے ہی سلو موشن نال ویڈیو تساں ݙیکھ سڳدے ہو، کتنی ہی پلین نال۔ ویڈیو سلو موشن نال بݨاوݨ دا مقصد اے ہے کہ تساں وی سلو موشن نال ویڈیو بݨا سڳدے ہو، اور سلو موشن تہاݙے اپݨے موبائل دے کیمرے دے وچ ہونا ہے، جتھے تساں کک مارنی ہے یا تساں سلو مو جتھے لاوݨا ہے، او شروع دے وچ سب کچھ لا ݙینا ہے۔ تہاݙے موبائل دا جیڑھا کیمرہ ہے، اتھے میں جناب عالی آرام آرام نال شوٹ کیتا ہے اور میکوں شوٹ بݨاوݨ دی بڑی چس آئی ہے، لیکن میکوں اتھے چس نہیں آئی کیونکہ او ڳالھ نہیں بݨدی پئی جیڑھی میں بݨانا پیا۔ میں آکھیا نہیں، ہک دفعہ وت ٹرائی کراں۔ میں وت جناب عالی کیمرہ جناب عالی اپݨے سینڈل توں رکھ کے وت سلو موشن بݨاوݨ دی کوشش کیتی ہے۔ اس دفعہ میکوں لڳا ہے کہ ویڈیو بالکل سلو موشن بڑی بہترین بݨ ڳئی ہے، کیونکہ میں جو چاہنا ہم او میکوں حاصل نہیں تھیندا پیا۔ لیکن میں آکھیا چلو جیویں بݨ ڳیا، گزارا کرݨا چاہیدا ہے، کیڑھا کوئی اساں بہتی سپر ہٹ سطح تے ویڈیو کھڑنی ہے، اپݨی روٹین ہی شو کرݨی ہے نا۔ اللہ دا لکھ لکھ شکر ہے کہ اتھے میرا سلو موشن بالکل بہترین بݨ ڳیا ہے۔ اور اس توں بعد جناب عالی موٹر سائیکل کوں میں سٹارٹ کیتا، موٹر سائیکل سٹارٹ تھی ڳیا۔ موٹر سائیکل سٹارٹ تھیوݨ توں بعد ہولے ہولے موٹر سائیکل کوں میں ریڑھنا شروع کیتا ہے۔ سلو موشن دے وچ تہاکوں نظر آنا پیا ہوسی، موٹر سائیکل آرام نال رڑھدا پیا، حالانکہ موٹر سائیکل کافی سپیڈ نال رڑھدا پیا ہے۔ لیکن بائی the وے چھوڑو اس ڳالھ کوں، جو تھی ڳیا سی تھی ڳیا۔ وت میں ابو کن پہنچ ڳیا، ابو لکڑیاں وت جوڑی کھلا ہئی، میں لکڑیاں ابو دے نال جڑوا کے وت جناب لکڑیاں کوں ٻدھ ݙتا ہے۔ ابو میکوں آکھیا جگاڑ لاوݨا ہے، میں آکھیا ٹھیک ہے۔ ابو کوں میں آکھیا تیں میرے نال ٻاہوݨا ہے، کیونکہ اے ساݙا ݙوجھا پھیرا ہئی اور ساݙا لاسٹ پھیرا ہئی، اس توں بعد اساں لکڑیں تے نہیں آوݨا۔ ابو آکھیا ٹھیک ہے، میں تیرے نال ٻاہساں۔ ابو کوں میں جناب نال ٻلہایا، موٹر سائیکل سٹارٹ کیتا ہے۔ موٹر سائیکل سٹارٹ کرݨ توں بعد ابو میرے نال ہے، ابو لکڑیں تے ہتھ رکھے۔ میں ابو کوں آکھیا ٹھیک ہے چلیے، ابو آکھیا بالکل چلیے۔ اساں جناب ادھوں کک ماری ہے، کک مارݨ توں بعد اساں جناب گھر پہنچ ڳئے اور میرے پچھوں ابو وی آ ڳئے۔ لکڑیاں کامیابی نال میں گھر گھن آیا، ابو کوں میں گھن آیا گھر۔ اساں اس توں بعد موٹر سائیکل دی میں ہوا چیک کیتی، موٹر سائیکل دی ہوا بالکل پوری ہے۔ میں آکھیا پنچر نہ تھی ڳیا، پکھا چلایا، پکھا چلاوݨ توں بعد پاݨی منگوایا، پاݨی آ ڳیا، پاݨی پیتے اور اللہ دا شکر ادا کیتے۔ ملدے ہیں نیکسٹ۔